تازین خوز کی ویجو زرعی پانی جی کھوٹ سبب فصل سکی رہا ہے. تفصیل روی شنکر جی نے رپورٹ میں. گزریل بن سالن کا بہادرواہ میں پانی جی مسلسل کھوٹ سبب ہزاریں ایکڑ زمین بنجر بن جی وئی. زرعی معیشت تباہ آبادگار پریشان تھی ویا. پانی نہ ہوجن جے کرے معاشی طور تے پریشانی میں مبتلا آبادگار چیٹ کتی جا فصل بن پوکھے سگیا. بہادرواہ میں گزریل بن سالن کا پانی نہ اچن کرے زرعی توڑے پیئن جے پانی جی شدید کھوٹ تھی وئی ہے. مال انج مری رہو ہے. علاقے میں ڈکار واری صورت حال ہے. مانو بیراجی علاقن دا لڈ پلان کرن تے مجبور آہن. خوشکی آس پاس کی آبادگارن ان حوالے سا آواز نیوز سا گالائیں دے چاہیو تا یہ کہ ساریوں یا فصل جے کہ اساں پوکھیا وا ان پانی جے آسرے تے پوکھیا اوے فصل جے کو اساں جا کون تھیا پانی نہ ملیو وہ سکی ویا. اساں جا بج یوریا خرچ سب اساں جے گلے میں پے جیو. اساں وٹ پانی پین جو نہ ہے. اساں وٹ بیماریوں پانی نلکا جے ہن پن سو کھارا تھی ویا لان. اساں برائے مہربانی اساں کے پانی پین جو ڈنو ونجے زیادہ. اساں بس کسی فصلن سا بس کسی پر اساں کے مال جو بچن جیون جو جیون جے لا اساں کے پانی پین لا ڈنو ونجے. یا جو اساں تا بنینار سسٹم ہی ختم ہانے کرے چھو. خالی مال جو یا اساں جے پین جو ذاتی پانی وہ بھی کون تو بیچ سکے. بن سالن کا گڑ جام وڈی سیٹ ملیا سی. اے سی صاحب سا ملیا سی. اساں جکا پنجے والے سا کوشش کری سی. انہاں پر کوئی کو کھڑتے کون. انہاں حکومت کے اپیل کی ہے تو بہادرواہ میں پانی جی کھوٹ کے ختم کرے. ہتے دے مانن کے معاشی بدحالی کا بچائے. انہاں جے بچڑن جو مستقبل بچائے ہو ونے. کیمرامین ساگر پی ایم میگھواڑ سا گڈ روی شنکر آواز نیوز کھوسکی ضلع بدین.